ابا وارث، تون به اسان جو وڏو آهين، تنهنجو فيصلو قبول آهي. ضرورت ناهي جو اسان رئيس غفار خان ڏي وڃون. اصل ۾ هي عباس آهي نه وڏو گند ٿو ڪري. گند مان ٿو ڪيان يا توهان ٿا ڪيو؟ وات نه اڙي، هڻان هن پادر. اڙي هيڏي، هيڏي. ڇا آهي؟ وري وات ٿو هڻين، ها؟ بابا! ڀلي هجي ڇورا، جڏهن وڏو بيٺو آهي ننڍي کي لازمي ڳالهائڻو آهي. توهان کي ڳالهائڻ مان ٿو سيکاريان. عباس، لٺ کڻي وٺ. نه نه، سکي وياسين، سکي وياسين. هي ته آهي ئي واتر. هاڻي اها ڳياڙي نه هڻو، ڪم جي ڳالهه ڪيو. مسئلو ڇا آهي؟ منهنجي ڀيڻ گهمڻ وئي آهي. هي ٿا چون ته واپس وٺي اچ. ڇو واپس وٺي اچي؟ اصل ۾ تو واري سئوٽ چيو آهي، جيستائين ڇوڪري واپس نه ٿي ٿئي، گهر جو ڪم ڪار توهان کي ئي ڪرڻو آهي. ڇوڪري جو ڀاء به هي آهي، پوء اوٺي جي گهر جو ڪم ڪار به هي ڪري نه، اسان ڇو ڪرون؟ هم، اها ڳالهه توهان جي صحيح آهي. اڄ کان پوء اوٺي جي گهر جو ڪم ڪار هي ڪري. نه نه، مان گهر جو ڪم ڪونه ڪندس. تون ايڏو ٺاهوڪو ٿي ويو آن جو گهر جو ڪم نه ڪندين، ها؟ ڪندس، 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 ڪندس واري، ڪندس. ۽ ٻي ڳالهه ٻڌ، جيستائين تنهنجي ڀيڻ نه ٿي اچي، تيستائين تون گهر جو سڄو ڪم ڪندين. سمجهي ڇڏ. اهڙي خبر هجي ها ته رئيس وڏي کي وڃي دانهن ڏيان. اجايو هن کي وٺي آيس. اهو ته سٺو ٿيو، مون لپاٽ کاڌي، پر ڪم کان ته جان ڇٽي وئي نه. هاڻي لوڙ. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.